قیامت چطور بیت؟ اولاً ہمشیں کہ سور ہپ کنگ بیت۔ سور چنچو ہپ کنگ بیت؟ اے بارہ قرآن و سنت آیات ہستاں۔ اللہ جل جلالہ فرمائے، ونفخ فی الصور فصعق من فی السماوات ومن فی الارض الا من شاء اللہ ثم نفخ فیہ اخری فاذا هم قیام ینظرون۔ ادا اللہ جل جلالہ دو برا سور ہما پیک کے آئیے ہپ کنگ بارہ گوشگا انت اور اسرافیل اے بابت اللہ تعالی مقرر کتا اور آئی سورہ ہپ کن۔ اولی ہپ ہمشیں کہ آئی وقتی کہ سورہ ہپ کن، فصعق من فی السماوات ومن فی الارض، زمین و آسمان ہرچی کہ درست ہستاں، درست کہ ہستیں آ مرنت، آ روانت۔ اے اولی ہپ انت۔ اور پدا دومیگا ثم نفخ فیہ اخری، دومی وقتی کہ ہپ بیت، آئی ہپ کن اسرافیل، تو مردم درو پاد کایاں، یعنی زندگ با۔ دو سور ہپ کنگ بی آیت توکا، ادا دو چیز ذکر ہستیں۔ اللہ جل جلالہ فرمائیں دگہ آیت، وما یوم ینفخ فی الصور ففزع من فی السماوات ومن فی الارض الا من شاء اللہ۔ ادا سیمی ہپ کنگ بارہ ہوں ذکر ہستیں کہ وقتی کہ سور ہپ کنگ بیت، ففزع من فی السماوات ومن فی الارض، تو زمین و آسمان ہرچی کہ ہست، آہانی سرا یک خوفے، یک ترسے، یک بیمے بلاہیں آہانی سرا کپیت، آہانی سرا کپیت۔ اے سیمی ہپ کنگ ادا ذکر ہستیں۔ تو چمو استا علماء یعنی چیزا خلاف ہستیں اہل سنت کہ آیا دو برا ہپ کنگ بی یا سہ برا؟ تو ادلہ دوئیں نیمگا ہستاں، ادلہ دوئیں نیمگا ہستاں۔ آ مردم کہ گوشن دو برا ہپ کنگ بی، آ گوشن اشیا چہ مراد ہمشی کہ ابتدائی حالت اللہ تعالی بیان کنگائیں۔ ہما ابتدائی سور وقتی کہ آ ہپ کنگ بیت، آئی چہ آوازے در کیت۔ انچو کہ صحیح مسلم روایت ہستیں کہ اول من یسمعہ رجل یلوط حوض ابلہ۔ ای سور ہپ کنگ کہ شروع بیت تو اول آوازے در کیت، آوازے آستہ آستہ درایان کن۔ تو اولی مردم کہ اشیا اشکنتے، آ یک مردمے وتی ہما اشترے حوضے بنائینگے آپے، ہمشی اشکن۔ اور پدا مردم اشکن، ہر یکے نے گردنا برز کن کہ چی آوازے برے چی۔ تو ہمیں ڈول وقتی کہ اے آواز اشکنا، نو آخری چی بی انجام، آخری ہمشی کہ آ بلاہیں توار کیت اور مردم درو وفات با۔ تو ادا دو، یعنی سے سورہ ہپ کنگے چہ مراد ہمشیں، یعنی اولی آواز اور پدا آخری ہمشی کہ مردم وفات با، اور دومی وقتی کہ سور ہپ کنگ بی مردم آ پاد کاینت۔ اے عقیدہ و ایمان مارا آرگ دو، پرچہ قرآن ہست، اے حدیث موجود ہے، نبی صلی اللہ علیہ وسلم روایت باز ہیں بابتا۔ اور اے دوئیں سوران درمیان چنچو وہد گوزیت، اولی مردم مریت اور دومی مردم پاد کئے، اور ظاہرہ صحیح ترین گپ واللہ اعلم، بلے آ ہمیں معلومی کہ دو نفخہ با۔ بعض علماء محققین گوشن سیاں، بعض گوشن دو، اشتوکا ہچ مشکل نہیں، پرچہ ادلہ ہر نیمگا ہستاں۔ صحیح بخاری مسلم حدیث ہے، نبی صلی اللہ علیہ وسلم فرما، ما بین النفختین 40۔ اولی سور کہ آ دمگ بیت اور دومی سور کہ مردم پاد کیت، اے درمیانہ 40، یعنی 40 وہد، 40۔ تو نبی صلی اللہ علیہ وسلم کو ہمینچو وہد ہستیں۔ تو ادا بچارے، ادا اے ہوں دلیل ہیں چیزے کہ دو نفخہ ہیں، دو نفخہ ہیں، نفختین نبی صلی اللہ علیہ وسلم نوشتے ثلاث نفخات۔ تو چمدا ہوں علماء استدلال کنا کہ اے دو نفخہ ہیں، اشانی درمیانہ آ چنچو وہد گوزی 40۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں 40، 40۔ نو 40 روچیں، 40 سالیں، 40 ماہیں، اشی بابت حدیث خاموش ہیں اور نبی صلی اللہ علیہ وسلم ذکر نیستیں کہ چی گوشتا۔ تو اے اندازہ اے دوئیں نفخین بی۔ ثم ينزل من السماء ماء، پدا اللہ تعالی ہور راہ دا۔ اور اے درمیانہ سک باز اے حالات بدل بنت۔ علماء گوشاں کہ ہمے درمیانہ آسمان، زمین، روچ، استار، ماہ، اے درست تباہی توکا رواں، اے درست تباہ باں ہمے درمیانہ۔ تو یعنی آسمان، وإذا السماء انفطرت، وإذا الكواكب انتثرت، یعنی استار درو شنگ و کپن، ہمے پیما جبال و کوہ اے ریک بن اور پدا چست بن۔ تو اے درستیں حالت زمین ءِ گو آسمان ءِ گو روچ ءِ وغیرہ اور دریایانی اے درو ہشک بن تو آس بن، اے درو ہمے درمیانہ بن۔ واللہ اعلم۔ پدا اللہ جل جلالہ ہورے راہ دا، فینبتون کما تنبت البقل۔ پدا انسان کہ استیں آ ردنت، ہنچو کہ مردم کایا وقتی کہ کشی آئی آپ دنت چطور ردی، تو یعنی ہمے ڈولا جلدی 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 ہمے ہور کہ بیت، ہمے ہورا گوں درستیں انسانانی جسم آ ردنت چو کائے ڈولا، چو کائے ڈولا انسان ردی مزن بی۔ اور انسان وقتی کہ مریت، آئی درستیں چیز آ ہاک بیت رو، الا پشتے نندجائے ہما ہڈ کہ ہستیں ای بچیت کمو، اور ہمشیا چہ اللہ رب العالمین پدا مخلوق ہر یک پیداک گا۔